انا ابركان بلال من ولاية بجاية. محمد حضار من مسيله. بوعلاق عبد النور سيد علي من ولاية خنشله، 31 سنة. انا خليفة يونس، بلديه حمادي ولد بومرداس. قيرب بلال من الجزائر العاصمة. معكم محفوظ اسماعيل من الحراش. Je m'appelle عتمان غول، j'habite تيزي وزو. معكم قروان يونس من ولاية امراس. عادل بوجنويه من ولاية سطيف. لحسن حجاج بلديه بني شبانه، داير بني ورتيلان. انا والي مصطفى من بجاية. بولاوي معكم بولاوي فاتح من ولاية جيجل. ايوب من الجزائر. اساند وفاق سطيف. اساند وفاق سطيف في خرجته في نهائي كاس افريقيا. انا ان شاء الله surtout وفاق سطيف وفاق كل الجزائريين. مساند وفاق سطيف وفاق كل الجزائريين. مساند وفاق سطيف ووفاق الجزائر. ان شاء الله نتمنوا له النجاح في كل مشواره. رانا مع وفاق سطيف ووفاق كل الجزائريين. وساند وفاق سطيف وفاق كل الجزائر. اساند وفاق سطيف ووفاق كل الجزائريين. اساند وفاق سطيف ووفاق كل الجزائريين. وانا كامل الجزائريين مع وفاق الجزائر، وفاق سطيف وفاق كل الجزائريين. ورانا كامل مع وفاق سطيف ووفاق الجزائر. اساند وفاق سطيف، تحية الجزائر. جيزي، مرحبا بالغد.